السلام عليكم. دونك دابا غادي نديرو واحد دائما في اطار ديال سميتو الدعم ديال المدرسي مواكبة لهاد المراجعة ديال الناس ديال البكالوريا. دونك رسائت انني ندير واحد ليكزارسيس ديال البكالوريا 2012 كونسيرنون لي سويت نيميريك. دونك انا غادي نشوف لي نونسي هادو، غادي نونسي ديال هاد ليكزارسيس. Donc, on considère la suite UN définie par U0 égale à 11 et quel que soit n appartient à n, UN plus 1 est égal à 10 sur 11, UN plus 12 sur 11. Premièrement, vérifie que quel que soit n appartient à n, UN plus 1 moins 12 est égal à 10 sur 11, facteur de UN moins 12. Deuxièmement, petit a, montrer par récurrence que, quel que soit n appartient à n, UN inférieur strictement à 12. Petit b, montrer que UN est strictement croissante. Petit c, déduire que UN est convergente. Troisièmement, soit Vn une suite définie par, quel que soit n appartient à n, Vn égale à UN moins 12. Petit a, en utilisant la question 1, montrer que Vn est géométrique de raison 10 sur 11, puis écrire Vn en fonction de n. Petit b, montrer que n égale à 12 moins 10 sur 11, le tout à la puissance n, pour tout n appartient à n, puis calculer la limite de la suite un. Donc d'abord, on va la traduction العربية. نعتبر واحد المتتالية un معرفة كالآتي: U0 كتساوي 11 ومهما تكن n تنتمي ل n، UN زائد 1 كتساوي 10 على 11 UN زائد 12 على 11. السؤال الأول: تحقق من أن مهما تكن n تنتمي ل n، UN زائد 1 ناقص 12 كتساوي 10 على 11 عامل UN ناقص 12. السؤال الثاني: ألف، بين بالترجح أن مهما تكن n تنتمي ل n، UN أصغر قطعا من 12. السؤال باء، بين أن UN تزايدية قطعا. السؤال جيم، يستنتج أن UN متقاربة. السؤال 3: لتكن Vn متتالية معرفة كالآتي، معرفة ب Vn تساوي UN ناقص 12 لكل n من n. السؤال ألف، باستعمال السؤال الأول بين أن Vn هندسية أساسها 10 على 11 ثم اكتب Vn بدلالة n. السؤال باء، بين أن UN كتساوي 12 ناقص 10 على 11 والكل أس n لكل n من n، ثم أحسب نهاية المتتالية UN. دونك غادي نبداو على بركة الله بالسؤال الأول. تحقق من أن مهما تكن n تنتمي ل n، UN بلس 1 ناقص 12 كتساوي 10 على 11 UN ناقص 12. Alors نبداو بالسؤال الأول. قالك vérifier que quel que soit n appartient à n, UN plus 1 moins 12 est égal à 10 10 على 11 عامل UN ناقص 12. ايش غنديرو؟ هنا يعني لدينا مهما تكن n تنتمي ل n، يعني quel que soit n appartient à n، UN plus 1 moins 12، UN plus 1 moins 12، عندي UN plus 1 هي 10 على 11 UN زائد 12 على 11 ياك، ونقصو منها 12. فوالا. دوكا شنو غندير انا؟ نعملو باش تجينا ساهله المساله، غنديرو نعملو بواحد على 11 هي الاولى، نحيدو هاد الفراكسيون من هنا غتعطينا UN زائد 12 زائد هنا غنديرو 12 على 11 نو 12 في 11، 12 في 11 هي 132. فوالا. دونك غتعطينا سيدي 1 على 11
نديرو هنايا، هنا بلوتو هنا غتكون 10 يو ان لان حيدنا غير 1 على 11 وغتعطيني هنا 10 يو ان ياك. هنا غنديرو 12 ناقص 132 وغتعطيني هنا ناقص 120. نعمل تاني ب 10 دونك غنعمل ب 10 غتعطينا 10 على 11 عادي يو ان ناقص 12. فوالا دونك كنكون جاوبت على هذا السؤال. ندوزو للسؤال الثاني. السؤال الثاني قال لك montrez par récurrence que quelle que soit une partie n un أصغر قطعا من 12. يعني بين بالترجع أن مهما تكون n تنتمي ل n un أصغر قطعا من 12. إذا غنقول هنا pour n égale à 0 on a u0 est égal à 11. Ce qui implique que u0 inférieur strictement à 12. هذه الأولى. الثانية غنجي هنا غنقولو سوا ان، هاد لا ديماج خصكم تعقلوا عليها باش يكون داكشي منظم. سوا ان تنتمي إلى ان بحيث u n inférieur أصغر قطعا من 12. اللي نبرهن هي montrant que un plus 1 inférieur strictement à 12. وكيف قلت لكم على حسب النقاش اللي كنا درنا مع الوليدات ديال الواتساب، دونك ديما شوفوا لي كيستيون بريسيدونت. علاش؟ لان باش كتسهل لكم الحساب. كاين اللي مثلا كيبقى يأطر، دونك ملي كدير التأطير بحال كتعاود من الاول، دونك كتصعب عليك المأمورية. بما ان مثلا هذاك يصيبغي داكشي صحيح، ولكن صحيح راه غتكون خرجتيه في نص ساعه. واحد دارو في نقولوا مثلا في واحد خرج السؤال في 5 دقائق، ماشي بحال واحد خرجو في نص ساعه. هذاك اللي خرجو في نص ساعه راه ما غيقدوش الوقت، ولكن هذاك اللي خرجو في 5 دقائق راه هو استعمل النتائج ديال الاسئله السابقه. دونك ديما ردوا البال الله يرضي عليكم هذه المساله هذه. دونك اش غادي نقولوا؟ غنقولوا اون ان بلس 1 فوالا ان بلس 1 موان 12. هي 10 sur 11 facteur de un moins 12. الستيلوات ما كيعاونوناش، نشوفو الستيلو هذا يهدى الله. دونك عندنا un plus 1 moins 12 égale à 10 10 على 11 un moins 12 d'après ce qui précède. or غنقولو هنا or un inférieur à 12 ياك. D'après l'hypothèse de là, supposée-là, implique que 10 sur 11 un moins 12 أصغر قطعا من 0. Ce qui implique que un plus 1 moins 12 اللي هي 10 على 11 un moins 12 هذه أصغر قطعا من 0. اش كتعني؟ كتعني أن هذه أصغر من 12. تو سامبلومون. وغنجي ضروري ندير النتيجة، ضروري خاصك ديرو. دونك غنقولو كيل كو سوا ان أبارتيغ ان، مهما تكون ان تنتمي ل ان أصغر قطعا من 12. سؤال بي. بين أن ان تزايدية قطعا. مونطري كو ان est strictement croissante. وتسمحوا لي نكتب بالستيلو خضر لحقاش الستيلوات ما عاونوناش. دونك اش غادي نقولو؟ غنقولو سوا n appartient à n. On a un plus 1 moins un. عندي un plus 1 شناهي؟ هي 10 sur 11 un plus 12 sur 11 ونقصو منها un. دونك هادي غادي نوحدو المقام. دونك نوحدو المقام غتعطينا هنايا 11، هنا غتعطينا 10 un
هنا غادي تعطيني 12 هنا تعطينا موان 11 UN. دونك عندي هنا 12 غندير هنا 12 موان UN sur 11. غنجي هنا غنديرو هنا ديريكتومون هادي أكبر قطعا من صفر كار UN ديريكتومون كار UN انفيرو ستريكتومون ا 12 لأن شفنا قبل هاهي 12 كبر من UN. دونك غنقولو UN est strictement croissante. Voilà. Strictement croissante. Petit c, déduire que UN est convergente. كيف قلنا ما فيها باش نشوفوا التعريف ديال لا كونفرجونس. غنقولوا UN de un petit rappel, UN est convergente. شكون بها si limite de UN lorsque n tend vers plus l'infini est égal à L ولكن خصو يكون appartient à R. Voilà, هذه la définition. غنشوفوا les propriétés. Les propriétés اش كتقول لينا tout de suite croissante majorée مالها et convergente. عندنا الثاني tout de suite décroissante minorée et تاهي et convergente. بون كما كان الحال غادي نجواني لكم في لا ديسكريبسيون غادي نجواني لكم الفيديو ديال لي سويت نيميريك وفو ريفيري لهذا الشيء. وشنو عندنا هنايا؟ هنا بوتي سي قلنا اون UN croissante. On a besoin uniquement, il suffit d'être croissante, croissante et majorée par 12. Donc, UN est convergente. Donc, UN est convergente. Troisièmement, maintenant, on a la suite Vn telle que, quel que soit n appartient à n, Vn est égal à UN moins 12. Quelqu'un s'est démontré qu'elle est géométrique, donc on pourra utiliser la question 1. On a petit a, ça c'est troisièmement petit a. On a quel que soit n appartient à n, Vn plus 1 شناهي؟ هي UN plus 1 moins 12. حنا كنعرفو d'après ce qui précède هذه هي 10 على 11 UN moins 12. Ce qui implique, نعاودو هنا quel que soit n appartient à n, Vn plus 1 égale 10 sur 11 Vn. Donc Vn est géométrique de raison 10 sur 11. Toujours petit b et la dernière question. Troisièmement petit b. لك هنا باردون باقي في السؤال اللي قبل خصنا نكالكوليو في ان اون فونكسيون دو ان. نقولو on a quel que soit on a alors puisque
puisque Vn est géométrique de raison Q égale à 10 sur 11, on a alors, quel que soit n appartient à n, je vais dire Vn, c'est V0, Q, il y a donc 10 sur 11 à la puissance n, avec V0, c'est pour V0, je n'ai V0 sur U0 moins 12. U0 11 moins 12. Donc c'est moins 1. Implique que, quel que soit n appartient à n, Vn égale à moins 10 sur 11 tout à la puissance n. كاينين شي وحدين هنايا هاد لو موان دخلوه هنا لداخل سي فو دونك ما خصكمش هاد لو موان خصو يبقى برا هنايا دونك il faut faire très attention ما ديروش بحال هاد لي زيرور لان كتبقاو غاديين خدامين مزيان حتى كتجيو في الاخر وكديروا شي خطا لان كيتسمى خطا قاتل لان ملي غتغلط في هادي غتغلط في ان غتغلط في كلشي دونك الانسان يرد البال ديالو مزيان il faut faire très attention là donc quel que soit n appartient à n Vn égale à moins barra 10 à 10 على 10 على 11 le tout à la puissance n. Donc nous avons petit b. Alors petit b, il montre que un est égal à 12 moins 10. Il va montrer que quel que soit n appartient à n, un qui est 12 moins 10 sur 11 tout à la puissance n. On a quel que soit n appartient à n, je peux dire Vn égale à un moins 12 implique que un, on va dire Vn plus 12. Donc on va dire 12 plus Vn. Donc il est égal à 12. Quand on va Vn, donc il est moins 10 sur 11 le tout à la puissance n. Calculer la limite de un. Je vais on sait que quel que soit n appartient à n, donc un, il y a 12 moins 10 sur 11 tout à la puissance n, et je vais 10 sur 11 compris strictement entre moins 1 et 1. هادشي في les critères de convergence. وغتلقاو هادشي في الفيديو اللي غادي نصيفط لكم في لا ديسكريبسيون ديال هاد الفيديو هذا. Alors limite ديال 10 sur 11 tout à la puissance n, n tend vers plus l'infini, n égale à 0. Et donc limite de la suite un lorsque n tend vers plus l'infini, ça c'est 0, parce qu'on a 12. Donc la limite de n est égale à 12. Donc c'est pour le moment. Donc il a عجبكم الفيديو partagez مع les collègues ديالكم باش تعمل فائدة، ونتمنى لكم النجاح ان شاء الله جميعا في المسار الدراسي ديالكم ان شاء الله، والنجاح في المسار المستقبلي ديالكم، وتوصلوا لداكشي اللي كتمنوا ان شاء الله. السلام عليكم.